محفل سجائی ہے۔ عزیز مکرم محمد اختر کوں، محمد اکبر کوں اللہ عزتاں عطا فرماوے۔ بھیݨیں دے، بھراویں دے، سارے خاندان تے اللہ رحمتاں فرماوے۔ میݙے دل دے چین قاری فدا حسین صاحب دا حکم ہا، میں تہاݙی عدالت عالیہ دی زیارتاں واسطے حاضر تھی ڳیاں۔ میݙے کنے پہلے فاضل جلیل حضرت علامہ نذیر احمد حسن صاحب اور بلبل پاکستان، کوئل مدینہ غلام یاسین صاحب بڑی سوہݨی آواز نال تہاکوں حضور دے سہرے سݨائے۔ مالک نصیحت کلی عطا فرماوے۔ اجازت ہے، میں نوکری شروع کراں سر؟ نعرۂ تکبیر، واہ واہ، نعرۂ تکبیر۔ سامݨے والے نہیں ٻولیندے ٻیٹھے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ بآواز بلند درود شریف پڑھو میرے کریم آقا دی ذات تے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وسلم علیک وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بیٹا ذرا ایکوں کم کر، میں ہک شعر پڑھݨا چاہنا، تہاݙی طبیعت مبارک دا میکوں پتہ لڳ ویسی۔ نہ کہیں ملک دی سفیری تے خوش ہاں، نہ کہیں ملک دی سفیری تے خوش ہاں، زر مال دولت نہ امیری تے خوش ہاں۔ جیکوں سمجھ آوے او بندہ ٻولے، ہر بندہ ایویں نہ۔ نہ کہیں ملک دی سفیری تے خوش ہاں، نہ زر مال دولت امیری تے خوش ہاں۔ و تیکوں شاہی ہووے یارا مبارک، میں پنجتن دے در دی فقیری تے خوش ہاں۔ واہ واہ، سبحان اللہ جی، شالا اے ہتھ کہیں دے محتاج نہ تھیون۔ جی مہربانی۔ تیکوں شاہی ہووے یارا مبارک، میں پنجتن دے در دی فقیری تے خوش ہاں۔ میں پنجتن دے در دی فقیری تے خوش ہاں۔ ٹائم اتنا کائنی، ولا پڑھسوں، ولا اے تاں کلی جا تے سݨا ݙیسوں۔ سارے درود شریف پڑھو بآواز بلند آقا دی ذات۔ آؤ سائیں، اے پکڑو تساں لنگر۔ بیٹا، میکوں کوئی چونج نال سبحان اللہ آکھی رکھ۔ ہاں۔ الحمدللہ، الحمدللہ کفی، والصلاۃ والسلام علی سید الوری شمس الضحی بدر الدجی صدر العلی نور الہدی، فکان قاب قوسین او ادنی۔ اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید، وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ، ونخرج لہ یوم القیامۃ کتابا یلقاہ منشورا۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین۔ اے مالی نہ دے گالی، بگاڑا ہم نے کیا تیرا؟ اے مالی نہ دے گالی، بگاڑا ہم نے کیا تیرا؟ چمن ہے سیر کرنے کا، نہ گھر تیرا نہ گھر میرا۔ لوگ زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے۔ لوگ جیڑھے چپ کر ڳئے وے، میں کیڑھا راکٹ بݨاوݨ دا طریقہ ݙسائے؟ لوگ زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے۔ اڳلی لائن میں کیویں پڑھساں؟ لوگ زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی یارو ٻچڑے کہاوݨ کیتے۔ لوگ زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی یارو ٻچڑے کہاوݨ کیتے۔ عباس نے مشکاں بھریاں ہن یارو بازو کٹاوݨ کیتے۔ شبیر نے سجدہ کیتا ہا یارو دین بچاوݨ کیتے۔ شبیر نے سجدہ کیتا ہا، یارو دین بچاوݨ کیتے۔ محفل سجی ہوئی ہے آمنہ دے لال دی۔ صحابہ کرام حضور کوں ایویں ݙیہدے ٻیٹھن جیویں اساں 14ویں رات دا چن ݙیکھ کے خوش تھیندے ہیں۔ صدیق اکبر ݙیہدا ٻیٹھے، فاروق اعظم ݙیہدا ٻیٹھے، عثمان ݙیہدا ٻیٹھے، مولا علی ݙیہدا ٻیٹھے، رضوان اللہ علیہم اجمعین۔ کئی کئی لفظ علی مولا فرمیندے ہن، حیا والیاں کوں بڑے تکھے لڳدن، پتہ نہیں اے لفظ تہاکوں کتنا تکھا لڳدے۔ تساں کہیں پیر کوں ݙیکھو خوش تھیندے وے تے جنہاں دے سامݨے نبیاں دا پیر ٻیٹھا ہوسی، او کتنا خوش تھیندے ہوسن۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ تساں ونڄو، میں ونڄاں، اساں اتوں چکر لؤں تاں حاجی بݨ کے آنے ہیں۔ بھئی ساوا روزہ ݙٹھے سے، پل مظفر آباد آلے ہو، تے جیڑھے ساوا روزے آلے کوں سامݨے وی لہی ٻیٹھے ہوون، انہاں دا کیا مقام ہوسی؟ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل ہے، آپ فکر آخرت دے عنوان نال گفتگو کریندے ٻیٹھن اور فرمیندے ٻیٹھن، مارکا، اللہ سبحانہ و تعالیٰ ہر بندے کنے حساب گھنسی۔ توجہ ہے میݙے بھراویں دی سائیں؟ ݙیکھو ٹائم تھوڑا ہے، میں تہاکوں نہ کھڑکاواں ٻیٹھا، بس تساں تیار تھی ونڄو، اپݨا ٹائم وی ضائع نہ کرو تے میکوں وی پتہ لڳے بھئی میں شیدائیں وچ آیا ٻیٹھاں، تماشائیں وچ نہیں آیا ٻیٹھا۔ جی مہربانی، اللہ تہاݙی حیاتی کرے۔ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، اللہ ہر انسان کنے پچھسی زندگی کتھاں گزاری ہے۔ ہݨ نذیر بھرا جیڑھے صحابہ ہن، انہاں دا آکھے سبحان اللہ، سبحان اللہ۔ تے کافر پروں ٻیٹھے ہن، او منہ تاں اپݨے آپ دو کیتی ٻیٹھے ہن، مگر کن انہاں دے نبی دی گفتگو والے پاسے ہن۔ انہاں جیڑھے ویلے ڳالھ سݨی ہے بھئی اے آہدا ٻیٹھے ہر کہیں کنے حساب گھنسوں، اے کیویں تھی سڳدے؟ انہیں کافریں وچوں ہک کافر جھڳ وہیندا ہویا نبی دے سامݨے آئے، انتہائی بدتمیز قسم دا ہا، اوندا ناں ولید بن مغیرہ ہا۔ او کہ ہائے وے محمد، اساں تیݙی ڳالھ سݨدے ہیں، اے کیویں تھی سڳدے؟ کئی ارباں لوگ آئے، ٹر ڳئے، کئی آسن، ٹر ویسن، اللہ ہر کہیں کنے حساب کیویں گھنسی؟ کیویں گھنسی؟ جیڑھے آکھیسی نا کیویں گھنسی، نبی آسمان دو ݙٹھے، آسمان آلے محمد دا چہرہ ݙٹھے۔ شاباش، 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 شاباش۔ میکوں زور لاوݨ دی ضرورت کائنی، میکوں پتہ ہے اللہ دا ذکر کرݨ نال شکل حسین تھیندی ہے، نبی دا ذکر کرݨ نال نسل حسین تھیندی ہے، صحابہ دا ذکر کرݨ نال عقل حسین تھیندی ہے، حسین دا ذکر کرݨ نال جنت دی فصل حسین تھیندی ہے۔ سبحان اللہ، واہ واہ، سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ موبائل والے، جیو یاسین، اللہ رنگ لاوی۔ آہا۔ ہتھ بلند کر کے میرے مرشد دا نعرہ، نعرہ حیدری۔ بابا برادری، میں جعفر قریشی 51 سال دا تھیا ٻیٹھاں تے 20 سال میݙا تقریر دا تجربہ ہے۔ ٻٹیرا 35 روپے دا ہی ملدے، گھنٹے گھر ونڄ کے پچھ گھنو، ہک ٻٹیرا 35,000 دا ہی ملدے، ہن ݙوہیں ہکو جہے۔ اے نہیں کہ بھئی 35,000 والا کوئی اتنا وݙا ہے۔ ٹھیک ہے نا؟ تے او بالکل اونویں ہوندن، مگر کردار دا فرق ہوندے۔ او میں ہک روہتکی کنے پچھا، میں کہ یار میݙے بلوچستان چوں مہمان آئے ٻیٹھن، او میݙے واسطے ہرن کوہیندن، او اڄ گھر آ ڳن میݙے، میں ٻٹیرے کھواوݨا چاہنا، میکوں ݙس ٻٹیرے the rate کیا ہے؟ اوں اپݨی زبان وچ آکھیا، او مولوی، بات یہ ہے، یہ جو دڑبے میں پڑے ہیں نا، یہ تو ہیں 35 والے، اور یہ جو پنجرے میں رکھا ہے نا، یہ ہے 35,000 کا۔ میں کہ کیوں؟ یہ کوئی وزیر اعظم ہے چین دا؟ آکھے نہ نہ۔ میں کہ ول کوئی تکلیف کیا؟ میں کہ کوئی تکلیف نہیں بھائی، بات یہ ہے نا، ریٹ اس کا لگتا ہے جو بولتا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ رتے رومال والیا، میکوں آہدے ریٹ اوندا لڳدے جیڑھا ٻولیندے۔ میکوں تاں پتہ لڳا بابا صاحبان، رنگ کالا ہا، ریٹ کیوں لڳا ہا؟ جنت دے سالے جو پہلے جو ویندا پئے، وجہ کیا ہے؟ او کوڑے دے تلے نبی نبی کریندا، توں اتھاں مچھیں سمیت سبحان اللہ نہیں وی آہدا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا بات ہے جی، مہربانی۔ اے پل مظفر آباد ہے، میں اتھاں ڄاݨدا، اتھاں کئی لوگ مولویں دا کلمہ پڑھدن، کئی پیریں دا کلمہ پڑھدن، کئی ذاکریں دا کلمہ پڑھدن۔ میکوں او سݨے جئیں صرف حسین دے نانے دا کلمہ پڑھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جعفر قریشی صاحب۔ نبی آسمان دو ݙٹھے، اتوں آواز آئی ہے، عرب دا جج وی ہیں، نبیاں دی لڄ وی ہیں، غریبیں دا کج وی ہیں، کعبے دا حج وی ہیں، امت دا لڄ وی ہیں۔ عبداللہ دا چن وی ہیں، درِ عدن وی ہیں، شاہِ زمن وی ہیں۔ اے جو تیݙے سامݨے آہدا کھڑے، ہر کہیں دا حساب کیویں تھیسی؟ ایکوں آکھ کیویں کیویں نہ کر، وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ۔ جیڑھے بندے آہدن قرآن وچوں مولوی پڑھ گھنو، میں قرآن وچوں ٻیٹھا پڑھدا ہاں، 30 سپارے ہن، میں 15ویں دے وچوں ٻیٹھا پڑھدا ہاں، یعنی نہ اݙو نہ اݙو، قرآن وچوں۔ ہائے ہائے، وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ ونخرج لہ یوم القیامۃ کتابا یلقاہ منشورا۔ وکل، وکل، اے کل من علیہا فان چ کل آیا کھڑے وے، کل نفس ذائقۃ الموت وچ وی کل آیا کھڑے وے۔ اے کاف قلقلہ جیڑھا کل ای وے، ایندا مطلب اے، بھابے تساں وی سݨ گھنو، ڈوگرو تساں وی سݨ گھنو، پار آلے وی سݨو، اروار آلے وی سݨو، والوٹ آلے وی سݨو، مولویو سݨو، مولودیو سݨو، وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ۔ اللہ فرمیندے، قیامت آلی ݙینہوار ہر ڳچی دے وچ میں انہیں دا حساب لکھوا کے ٹنگوا ݙیساں۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ جیڑھا کجھ کیتا ہاوی میں تیݙا حساب لکھوا کے ٹنگوا ݙیساں۔ ول جیڑھے ویلے حساب کتاب ٹنگیج ویسی، اڳلی آیت نذیر بھرا میں پڑھ چھوڑینا۔ اڳوں اللہ فرمیسی، ہݨ میݙے کنے نہ پچھ، اقرأ کتابک کفیٰ بنفسک الیوم علیک حسیبا۔ ہݨ اپݨے منہ نال پڑھ، اے کم کیتا ہاوی کہ کائے۔ جیڑھے بندے آہدن مولوی قرآن نی پڑھدے، اے گھنو قرآن ای وے، او گوگل چلاوݨ آلے او، او یوٹیوب کھولݨ آلے او، کݙاہیں قرآن کھولو ہا تاں لڳ پتہ ونڄے ہا۔ وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ۔ عبداللہ ابن عباس فرمیندن، جݙݨ حضور اے آیت پڑھن ہا، صحابہ کرام مسجد نبوی دے کندھی کوں ہتھ لا کے روندے وی ہن تے ݙاڑھی مبارک ہنجواں نال تر تھی ویندی ہئی۔ اللہ فرمیسی، پڑھ اپݨا حساب، فلاݨی جا تے منگ پتا کھیݙا ہاویں، فلاݨی جا تے جرم کیتا ہاوی، فلاݨی جا تے کوڑ ماریا ہاوی، فلاݨی جا تے ہیجڑے نچے ہن تے تئیں وی ٹھمکے مارے ہن، فلاݨی جا تے تل بھونا کیتا ہاوی، اقرأ کتابک۔ ویسوں قبراں تے لڳسن خبراں، نذیر کیا کراں؟ عارفاں دا سلطان فرمیندا ہا، ٹھپے قرآن نوں اوئے ہر کوئی مندا، تے کھلے نوں مندا کوئی۔ ہو جے قرآن اوئے کھول سݨائیے، تے سݨ کے جاندے موئی۔ او زبانی کلمہ ٻیلی ہر کوئی پڑھدا، تے دل دا پڑھدا کوئی۔ ہو جنہاں کلمہ اوئے دل دا پڑھیا، اوئے جنت جاسن اوہی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ہک دفعہ سارے ہتھ چاؤ، نعرہ حیدری۔ ایں مضمون کوں چلاوݨ واسطے میں سپیشل تہاݙے واسطے سلیٹ گھن کے آیا۔ سلیٹ گھدے می، ول چاک گھدے می، تاکہ بھابے اے نہ آکھن ساکوں مولوی سمجھ نہیں آیا۔ مس کال ݙیوے تاں وال وٹ ٹپ ونڄے، مؤذن اذان ݙیوے تیݙی لت مسیت اچ نی آندی، تیکوں کیا پتہ حسین کون؟ تیکوں کیا پتہ علی کون ہے؟ او توں فطرانہ نی ݙیندا، او اکبر جھیاں جوان ݙتی کھڑے۔ وکل انسان، کیمرہ مین سب کو لائٹ کیجیے تاکہ پتہ لگ جائے میں کیا پڑھیا ہا، انہاں کیا سݨیا ہا۔ وکل انسان، ہر انسان دی ڳچی وچ پیر فاروق شاہ او نامہ اعمال ہوسی۔ مثلاً کیویں؟ اے ہے سلیٹ، اے میں اپݨا ناں پیا لکھداں۔ اے ہے جعفر، تلے ہے جرم۔ چلو مثال دے طور تے تلے لکھیج ڳئے غیبت۔ آ کھل، ایندا کیا مطلب ہے؟ جنت سوکھی ہووے ہا، بلال کوڑے نہ کھاوے ہا۔ جنت سوکھی ہووے ہا، زنیرہ تماچے نہ کھاوے ہا۔ اے ہے وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ۔ اے ہیوے جعفر، ایندے گوݙے چمدے ہاوے، ایندے ہتھ چمدے ہاوے۔ اے جہنم ویندا پئے وے، ایندا جرم اے ہا، اے غیبت کریندا ہا۔ اے اتوں لوکیں کوں سمجھیندا ہا، وچوں حسد کریندا ہا۔ اتوں لوکیں دے اڳوں ہتھ ٻدھیندا ہا، وچوں لوکیں کوں کپیندا ہا۔ اے جرم لڳ ویسی ڳچی دے وچ، ہݨ ٻولے تاں کون ٻولے؟ میں اپݨی مثال ݙتی اے سئیں، اے ٻہوں وݙا دکاندار ہا، اے وی جہنم پیا ویندے۔ اللہ فرمیندی، جرم پڑھو، تلوں ذخیرہ اندوزی کریندا ہا۔ اللہ، اے ذمہ دار ٻہوں وݙا، اے جہنم پیا ویندے۔ اللہ فرمیسی، ایندا عمل پڑھو، اے دھی دا حق وی کھا ڳیا ہا تے بھیݨ دا حق وی۔ اے دھی دا حق وی کھا ڳیا ہا، اے بھیݨ دا حق وی کھا ڳیا ہا۔ اللہ سئیاں، اے تاں وݙا مشہور بندہ ہا، اے مسیت واسطے 1000 روپیہ چندہ وی ݙیندا ہا۔ اللہ فرمیسی، ایندا وی پڑھو۔ لوکیں دے سامݨے بھوت ڄمیندا ہا، ماء کوں بروفین دی گولی نہ گھن ݙیندا ہا۔ جلے ماء ناراض ہے، خدا وی ناراض ہے، مصطفیٰ وی ناراض ہے۔ وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ۔ خبردار، خبردار، اللہ فرمیندے، ہر کہیں دا جرم میں اوندی ڳچی وچ لکھوا کے ٹریساں۔ جیویں ذمہ دار جا منجھیں زیادہ ہوون، او وی ٹلی ٻدھ چھڑیندے۔ جنہاں بھیݙاں زیادہ ہوون، او وی ٹلی ٻدھ چھڑیندے۔ میݙے نال ملتان ڄلو، ڈیری فارم وچ تہاکوں فوجیں دیاں ڳویں ݙکھاواں، انہاں دیاں وی نشانیاں ہن۔ اے فوجی 70,000 دی ڳاں تے قبضہ کریندن۔ اللہ تیکوں سارے مخلوقات اچ افضل بݨائے، کیا ہیں واسطے بݨایا ہسی کہ توں جوئے کھیݙدا رہیں؟ سمجھ آندی پئی علماء کائنا؟ میکوں جݙاں نہیں سمجھیسو، میں ایہا دھاڑ دھاڑ کر ویساں۔ میں پوری زندگی ایہو آکھے رکھاں، میں سنی ہاں، میں سنی ہاں، میں سنی ہاں۔ اہل حدیث ایہو رٹا لاوے، میں اہل حدیث ہاں، میں اہل حدیث ہاں، میں اہل حدیث ہاں۔ اہل تشیع ایہو رٹا لاوے، بس میں حسینی ہاں، حسینی ہاں۔ نمازاں ہر پاسوں چٹ، مسیتاں ہر پاسوں ویران، ملاوٹ زندہ باد۔ ڈیکسامیتھاسون دا پتہ لڳے میڈیکل سٹور تے او نی لبھدی، پٹرول گھنݨ ونڄو پٹرول نی لبھدا۔ ایں قوم کوں تھی کیا ڳئے؟ میݙا تاں حق بݨدے میں نبی دے منبر تے ٹائم نہ ضائع کراں۔ جیویں ٻاہر دیگ پکاوݨ والا پگھر وہیندا ٻیٹھے، میں وی اتھاں پگھر وہاواں۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ݙیوا ڄاݨے، ہوا ڄاݨے۔ اے پوری تھیوے یا نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے، خدا ڄاݨے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ وکل انسان الزمناہ طائرہ فی عنقہ۔ مہربانی کرو، مہربانی کرو، اللہ دا واسطہ ہی ہے۔ بابا صاحب ٹر ڳئے تاں رہݨا اساں وی کائنی۔ موت یاد کرو، اساکوں موت یاد کائنی۔ ہݨ اتھائیں آئے ٻیٹھے نے، ہر کہیں دا دھیان، یار پتہ نہیں مولوی کیڑھے ویلے جان چھڑیندے، مظفر گڑھی ونڄݨے۔ ہجڑا نچے ٹائم ݙیکھݨ ختم، کنجری نچواؤ گھر ونڄݨ ختم۔ ہک پلیٹ چاولیں دی خاطر یاسین لال ہک عام 5، 5 گھنٹے ٻہہ ویندے۔ اتھاں قل خوانی تے مولوی کیڑھے ویلے ختم پڑھسی، کیڑھے ویلے ختم پڑھسی؟ او چھچھرا توں آ نا، توں کیڑھا جنید بغدادی ہیں؟ توں جلسے کرویندا رہ ڳئیں، تیݙے جلسے 6 6 گھنٹے لیٹ تھیندے رہ ڳئے، تاں ہوں ویلے کجھ نہ ہا۔ اگر محمد دے سہرے پڑھیندے پن، تیکوں تکلیف کیا تھی ڳئی ہے؟ ݙسا تاں سہی۔ تہاݙی کیا بات ہے؟ ہر بندہ نہیں ٻولیندا، علی دا نوکر ٻولیندے اتھاں۔ ہر بندہ نہیں ٻولیندا۔ جی زمانہ بھر کے میں ٹر کے ݙٹھا ہے کہ داتا کون ہے، موالی کون ہے، کون رافضی تے کون نجدی تے پنجتن دے در دا سوالی کون ہے۔ جعفر، میں ایݙا تجربہ کار ہاں، میں دور کنے تاڑ گھنداں، حرامی کون ہے، حلالی کون ہے۔ حق ہے، حق ہے۔ سبحان اللہ۔ صدقے، صدقے۔ واہ واہ، واہ واہ۔ 20 دیگاں پکیاں پن تیݙے واسطے ہن، تے توں اتھاں آ کے ایں کر کے ونڄ پیا۔ دل دا زور لیسوں۔ تساں دل دا زور لیسو، میں دل دا زور لیساں تاکہ مرحوم دی قبر ٹھرے۔ مرحوم دی قبر ٹھرے۔ مہربانی فرماؤ، زندگی دا کوئی پتہ کائنی۔ اگر چاہندے وے کہ قبر سوہݨی ہووے، تاں ول مہربانی کرو، اجازت ݙیو تاں میں اڳاں پڑھاں، ورنہ بس ہے ساݙی۔ زندگی دا کوئی پتہ ہے؟ ہاں؟ اللہ واحد، تہاݙی کیا بات ہے؟ یا رسول اللہ، یا حبیب اللہ، ہر انسان دی ڳچی دے وچ جو، ڳچی دے وچ جو جرم لڑکیا کھڑا ہوسی، سوہݨا، اساں جو ول تیݙے امتی ہیں، ول ساݙے واسطے کوئی رعایت ہوسی؟ فرمایا، گھبرائے نہ، ترائے کم تساں کرائے۔ شاباش، تساں میرے پترو، میرے خیال ہے منت منی ہے بھئی تساں اٹھی کے جعفر قریشی کوں سݨنے، نہ سبحان اللہ آکھݨے، نہ ماشاء اللہ آکھݨے، ذرا ایݙے لا نظر رکھے۔ اے میری بیعت نہیں چاوݨ آئے کھڑے، اے وی محفل اچ آئے کھڑے۔ بھائی حیاتی ہووے تہاݙی، سوہݨا نبی فرمیندے ترائے کم کراہے۔ ہاں نہ ٹھرے تاں ونڄ کے ول ماء نال گلہ کریں، میں ڳالھ کریندا پیاں۔ سوہݨا فرمیندے ترائے کم کراہے، جیڑھا میݙا امتی ترائے کم کر کے آسی، قیامت آلی ݙیہاڑ اوکوں سݙیساں۔ مزہ نہیں آیا، مزہ نہیں آیا، مزہ نہیں آیا۔ فدا حسین، مزہ نہیں آیا، توں سبحان اللہ نہیں آہدا، تیݙی میں اے ٹھیکری کھس گھنساں جیڑھی موبائل ہتھ تے چاتی ٻیٹھے۔ ہاں، مہربانی کر، رابطہ محمد کریم نال کر، چھوڑ موبائل کوں۔ سوہݨا نبی فرمیندے میں سݙیساں۔ مسند احمد دی روایت نہ ہووے، جعفر قریشی مجرم۔ جی مشکوٰۃ دی روایت نہ ہووے، جعفر قریشی مجرم۔ انس بن مالک راوی نہ ہووے، جعفر قریشی مجرم۔ آقا فرمیندن، ترائے کم تساں کر کے آوائے۔ سوہݨا ول کدی نہیں فرمایا، ول جیلے کریسو، میں تہاکوں سݙیساں۔ بابا صاحبان کہوں ٻہوں سوہݨا ٻولیندے ٻیٹھے۔ سوہݨا فرمیندے، میں سݙیساں، ول نال ٻلہیساں۔ ہائے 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 ہائے، جی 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 جی، کیا بات ہے۔ بندہ خالد محمود بھابا نال بھابے دا تے ݙیکھ، میں ناظم نال ٻیٹھاں، میں نذیر حسن نال ٻیٹھاں، تے جݙݨ تیکوں نبی اپݨے نال ملیسن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ کیا بات ہے بھائی، آواز نکلے چھوہر دا۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی۔ ایݙو والے جتیندے پئے وے، پچھلے ہردے پئے وے۔ اللہ گواہ ہے۔ اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ کیوں جوڑ کائنی؟ وجہ کیا ہے؟ بے موسمیاں جو کھجیاں اڳاوے، بے موسمیاں جو کھجیاں اڳاوے، بے موسمیاں جو۔ اللہ کرے تیرے ہتھ اللہ قبول کرے، تیں ہتھ چا کے داد ݙتی ہے، تیݙی ماں جیوے، اے تیݙا کمال نہیں، تیݙی ماں دے کھیر دا کمال ہے۔ کیا بات ہے تہاݙی جی، تہاݙی حیاتی ہووے۔ جے ماں کوں دمہ ہووے، پتر کوں ٹی بی تھیندی ہے، ماں مصلے تے ٻہہ کے کھیر پلاوے، پتر ہتھ چا کے آہدن، بے موسمیاں جو کھجیاں اڳاوے، بے موسمیاں جو کھجیاں اڳاوے۔ سورج کوں دیگر تے واپس ولا۔ جگر تے واپس ولاوے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی نہیں۔ نذیر بھرا مہربانی، اللہ گواہ ہے۔ اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ۔ اللہ کرے اے شعر پچ ونڄے تہاکوں تاں میکوں بڑی خوشی تھیسی۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے۔ جی، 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 بھائی اللہ ݙیوایا، مرحوم دی روح راضی تھیسی، بلکہ ملکو صاحب دی روح راضی تھیندی پئی ہوسی جملے تے۔ جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، جیندا ہک اشارہ چن چیر ݙیوے۔ اللہ پاک جس نوں علی ویر ݙیوے۔ اللہ پاک جس نوں علی ویر ݙیوے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی۔ کیمرہ مین ٹھیک مولوی ٹکریا جنہیں کوں۔ اللہ، ٹوپی تیݙی شعیب ملک آلی ہے تے ٻلیندا توں کائنی وی۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ جیندے ناں کوں چم کے ݙکھائے، ہݨ پیر فاروق ہی میکوں ویل ݙیسی، ݙکھائے تساں۔ جیندے ناں کوں چم کے ٹھر ویندے نینیں، جیندے ناں کوں چم کے ٹھر ویندے۔ یاسین ذرا ݙیکھیے کتنا کتنا ویل ݙیندے پن حسین دے ناں دی۔ جیندے ناں کوں چم کے ٹھر ویندے۔ او میں نہیں آکھے، میں نہیں آکھے، ورنہ نذیر کوں ݙیوݨی پئے ویسی، تاں رکھو۔ جیندے ناں کوں چم کے ٹھر ویندے نینیں، جیندے ناں کوں چم کے ٹھر ویندے نینیں، جنتاں دا مالک جیندا چن حسین۔ جنتاں دا مالک جیندا چن حسین، اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ تیݙیاں حیاتیاں، تیݙیاں حیاتیاں۔ اݙے منہ کر کے نعرہ ماری، میں علی دا نوکر ہاں، پسینہ میں ٻیٹھا کڈھیناں، منہ اݙے۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، اوں بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ پنج نعرہ پنجتنی سوا لکھ، نعرہ حیدری۔ اے بھلا کاکا، ہݨ فیصلہ کر، تیں اٹھی کے داد ہی ݙتی ہے، ویل he ݙتی، میکوں ایمان نال ݙس، بندہ ایس ایچ او نال ہی لڑے تے تھاݨے تے آ کے سلام علیکم، بندہ او وی ٹھیک کائنی۔ ڈوگرے نال ہی لڑے تے دکان جا کے ڈوگر صاحب، بندہ او وی ٹھیک کائنی۔ دریا چناب ہی ٹپے، ملاح نال ہی لڑے، بندہ او وی ٹھیک کائنی۔ جنت دا شوقین ہی ہووے تے علی دے ذکر چ میسا بݨ ٻہوے، بندہ او ہی ٹھیک کائنی۔ کیا کہنے، سبحان اللہ۔ اچھا یار، علی دی شان کوں وی منینے ہیں۔ ہاں، عمر جوان کوں وی منینے ہیں۔ عثمان دے بیعت رضوان دے اعلان کوں وی منینے ہیں۔ علی شیر مردان کوں وی منینے ہیں۔ کاکا سائیاں، کوئی کہیں دے کاݨے ہیسے، کہیں دے رکھیل ہیسے۔ غوث جلی دے وی نوکر ہیں، مہر علی دے وی نوکر ہیں، پنجاں تے 12 دے وی نوکر ہیں، نبی دے یاراں دے وی نوکر ہیں۔ حق ہے، حق ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے، صدقے۔ ہر سال ویندے ہاسے مدینے تے، ہݨ کرونا دی وجہ کنے کاکا رہ ڳئے سے، دعا کرو، ونڄوں ولا۔ تے ݙوپہریں کوں مسجد نبوی دی صفائی کرن نا، ول او بند کر ݙیندن، وݙا سارا گیٹ، ول او کھلیندن نا تے سارے حاجی بھڄدن۔ ہک حاجی بھڄے پیا ہا ملتان دا، تے میں اوندی طبیعت کنے واقف ہاں۔ میں کہ توں کتھے؟ او چپ کر جعفر، چپ کر۔ او میں اوں محراب وچ نا متھا ٹکیساں۔ میں کہ کیڑھا محراب؟ اکھے جتھاں حضور خطبہ ݙیندے ہن نا، تے آ تے پیر تلے لڳدے ہن، اتھاں سݨے میں جتھاں پیر لڳدے ہن، اتھاں ݙو نفلی پڑھ، عمرے دا ثواب ہے۔ میں کہ وجہ؟ اکھے انہیں دے پیریں دا کمال ہے۔ میں کہ اتھاں تاں ہک دفعہ پیر لڳن، تے مکے توں مدینے تک ابوبکر حضور کوں مونڈھے تے ٻلہائے، پتہ نہیں اوندے سینے تے کتنے دفعہ پیر لڳے ہن۔ ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ کیا کراں؟ سݙیساں، نال ٻلہیساں تے جنت اچ اپݨے رلے گھن ویساں۔ اے جیڑھے جوان ٻیٹھے وے نا، میسے نہ بݨیا کرو۔ کوئی آکھے نا، ملکوں دے چہلم تے ڳئے ہاوے، آکھ ݙیوے جی آ ڳئے ہاسے۔ برسی تے ڳئے ہاوے، آ کیوں ڳئے ہاوے؟ آکھائے کجھ پڑھݨ ڳئے ہاسے۔ او آکھے فائدہ؟ توں آکھیا کر ول توں نماز ہی نہ پڑھی کر۔ او آکھے کیوں؟ توں آکھیا کر ربنا اغفر لی ولوالدی پڑھدئیں؟ آکھے ہا۔ تے ول او آکھے اڳوں، آکھے وللمؤمنین یوم یقوم الحساب پڑھدئیں؟ آکھے ہا۔ تے ول او آکھے نماز تاں توں پڑھدیں تے بخشش پیو دی منگدیں کیوں؟ نماز توں پڑھدئیں، بخشش سارے مومنیں دی منگدئیں کیوں؟ آکھے او تاں ول ہے، تے توں آکھیں او ہے تاں ول ملکوں دی برسی وچ وی اساں ایہو آکھݨ ڳئے ہاسے، اوکوں وی بخش، ساکوں وی بخش، ساݙے دے کوں وی بخش۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ تہاݙی کیا بات ہے۔ سݙیساں، نال ٻلہیساں، اڳلا جملہ تساں الا، میں تیݙا کنݨ کھس گھناں۔ سݙیساں، ٻلہیساں، نال، جیڑھے نہیں بݨنا چاہندے نہ ٻولو، میں کوئی ٹھیکیدار نہ ٻولو۔ کیا بات ہے جی، ٻچہ ٻولݨ تے آوے تاں جڳ چاتی کھڑے ٻچہ، اوہی ٻولیندے ݙیکھو۔ ہیں، شرٹ کرس گیل دی تے وال ڈیری سیمنٹ تے داد جعفر قریشی۔ ایسے میں کیا آہدا پیا ہاں، آقا فرمیندے سݙیساں، ٻلہیساں، نال گھن ویساں۔ سئیں کیڑھا؟ فرمایا پہلا او۔ سئیں کیڑھا؟ فرمایا پہلا او، او امسک علیک لسانک، جیڑھا اپݨی زبان تے کنٹرول کریندے۔ یعنی کہیں دا گلہ نہیں کریندا، چغل خوری نہیں کریندا، غیبت نہیں کریندا، کوڑ نہیں مریندا، جھوٹیاں قسماں نہیں کھاندا۔ امسک علیک لسانک، او میکوں اتنا چنڳا لڳدے، اوکوں سݙیساں، نال ٻلہیساں، جنت وچ گھن ویساں۔ پیر فاروق شاہ، تیݙی جد دی قسم ہے، بندے نہیں سمجھدے۔ او جوان جیندی کھیسے وچ ہر ویلے جنت the ticket ہا، او جݙݨ وی ٻلیندا ہا، کہیں برادری وچ ونڄے ہا تاں اپݨی زبان دے تلے پتھر رکھیندا ہا۔ کہیں پچھا سئیں کیوں؟ فرمیندے ہن یار، ݙر لڳدے متاں کوئی زبان چوں بتھا لفظ نہ نکل ونڄے۔ تے او ہے کون جیکوں نبی سینکڑاں دفعہ آکھیا، صدیق توں جنت وچ میݙے نال ہوسیں۔ تساں اتھاں چار لنگر خانے وت ڳالھ، ٻاہر ویسوں ول ڳالھ، موٹر سائیکل تے ویسوں ول ڳالھ، کہیں دا گلہ، کہیں دا کیا، کہیں دا کیا۔ او مریں، اللہ تیکوں زبان ہیں واسطے ݙتی ہے؟ ݙیکھ تاں سہی تیݙا، تے جیویں توں موبائل دی سم جتھاں رکھے نہیں، اللہ تیݙی زبان کتھاں بݨا کے رکھی ہے سم؟ ایݙو بتری چھریاں چا رکھے نس، ولا قبلہ ݙو اڳوں گیٹ چا لائے نس، ول ٻاہر سافٹ ویئر بݨائے سی، پہلے ݙو کن ہن، ݙو اکھیں ہن، ݙیکھ سہی، سݨ سہی، ول تیݙی کنی وچ دماغ چا رکھے سی، ول سوچ، ول ٻول، کیونکہ توں ٻولیسیں، کراماً کاتبین یعلمون ما تفعلون، فرشتے تیݙی ڳالھ کوں لکھ گھنسن۔ امسک علیک لسانک، اپݨی زبان تے کنٹرول جیڑھا کریسی، اوکوں سݙیساں، نال گھن ویساں، جنت گھن ویساں۔ سئیں ݙوجھا کیڑھا ہے؟ ہݨ ݙساں کہ نہ؟ اݙو والے نہیں ٻولیندے ٻیٹھے، خیر ہے، ݙیکھ۔ ٻولیندے ٻیٹھے، ٻولیندے ٻیٹھے، ٻولیندے ٻیٹھے، ٹھیک ہے، ٻولیندے ٻیٹھے۔ سئیں ݙوجھا کیڑھا ہے؟ بھاوے آئن نہ ول قریشی دے ہتھیں آئے۔ سئیں ݙوجھا کیڑھا ہے؟ فرمایا، او ابک خطیئتک۔ ݙوجھا او جیڑھا گناہیں کوں یاد کر کے ہنجوں وہیندے۔ میں کہیا سئیں، پہلا او جیڑھا زبان تے کنٹرول کریندے، ݙوجھا او جیڑھا گناہ کریندے۔ مگر کر کے ول آہدے اللہ سئیں ہݨ معاف کر ݙے، تھی ڳئے، ہݨ ول تھی ڳئے، ول گناہ تھی ڳئے، ول مہربانی تے کر، معاف کر ݙے۔ سوہݨا فرمیندے، ایݙو ہنج نکلدی ہے، اݙو ایف I R ہی ختم۔ اݙو گناہیں the file ہی چلدی ڳئی۔ او ابک خطیئتک، اپݨے گناہیں کوں یاد کر کے روندے۔ علامہ فدا حسین ہک ہک ڳالھ دا ذمہ وار ہاں۔ ایویں نہیں پڑھدا ٻیٹھا۔ خدا دی قسم ہے، موسیٰ علیہ السلام دے زمانے دا بندہ ہے۔ ہے شرابی، گناہگار، رات کوں شور مچیندے، بٹکولیاں مریندے۔ لوک موسیٰ کلیم کنے ڳئے، آپ نے فرمایا، ونڄو ایکوں جنگل اچ چھوڑ آؤ۔ انہاں نے اوندی اکھ تے پٹی چا ٻدھی، جنگل اچ چھوڑ آئے۔ ودا رہ ڳیا۔ جیلے مرݨ the time آیا، سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، پچھاں ݙٹھس، اڳاں ݙٹھس، ول آسمان تے منہ کر کے آہدے، ہائے اللہ، بندے مردن، کہیں دا بھیݨیں روندن، کہیں دے بھرا روندن۔ اے اللہ، میݙا کوئی کائے نہیں۔ اچھا خیر ہے، جیندا کوئی کائے نہیں ہوندا توں۔ ایویں مصلے تے ٻہہ کے الایا کر، گناہ معاف۔ ول گناہ معاف نی، اتھاں نی ڳالھ، ادوں آواز آئی ہے، کلیم ونڄ جنگل اچ میݙا یار مر ڳئی، کفن ہی پوا، جنازہ ہی پڑھا۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ دا کلیم جو ڳئے، پیر فاروق شاہ سئیں کوئی نی لبھیا، ول جو ڳئے، اے تاں اوہو ہے، اے تاں اوہو ہے، نک تے پٹکا رکھ کے ٹرݨ پئے۔ اتوں آواز آئی، کلیم، ساݙے یار کوں چھوڑ کے کݙے؟ اللہ اے تاں شرابی ہا۔ فرمایا، جݙݨ ہا، ہا، ہݨ ولی ہئی۔ جنازہ ہی پڑھا، قبر اچ ہی رکھ تے نال اعلان کر ݙے، جیڑھا ایندے جنازے وچ آئے، ہیندے صدقے اوندے ہی گناہ معاف چا کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ او کریم ہے، او کریم ہے، او وݙا سخی ہے غلام یاسین۔ سخی ہے، ساݙا جگاڑ لڳ ویسی، اساں نبی دے کمی ہیں۔ میکوں یاد ہے، میں اتھاں تقریراں کیتن، ہر کوئی آہدا ہے، شہادت پڑھ ݙے، شہادت۔ اے شیعہ نہ ہووے وچوں، لکھ لعنت ہے اوں بندے دے کردار تے، جیڑھا ساݙے نال اے ڳالھ کرے۔ ساݙے دل وچ حسین وسدے۔ چندر تے وی چلے ونڄو تاں اساں علی کوں نہیں بھل سڳدے۔ یاد رکھائے میݙی، مہربانی کرو۔ اڳلا جملہ میں کیویں پڑھاں؟ سئیں، پہلا کم کیڑھا ہے؟ فرمایا، او ہݨ تساں ہی ݙساؤ میکوں، پہلا کم کیڑھا ہے؟ امسک علیک لسانک۔ ݙوجھا کم کیڑھا ہے؟ ثانیا او ابک خطیئتک۔ سئیں، تریجھا کیڑھا ہے؟ ہائے ہائے۔ ہݨ ٹائم کائنی، اے میرا خیال ہے 7 وڄ کے 7 منٹ توڑی میں تہاݙے کنے ہاں۔ کوئی 10، 12 منٹ رہ ڳئے۔ کافی ہیں 10، 12 منٹ؟ اجازت ہے نا؟ سئیں، تریجھا کم کیڑھا ہے؟ فرمایا، وحبک اہل بیتک۔ میݙی آل نال پیار چا کر، پیار چا کر، میݙی آل نال پیار چا کر۔ اور بابا صاحبان، اساں سنی جیویں فوج تے ناز کریندے وے، ایٹم بم تے ناز کریندے وے، مودی اوترا، ساݙے کنے ایٹم بم وی ہے، ایویں اپݨے عقیدے تے ناز کیتا کرو۔ تہاݙے عقیدے وچ ایٹم بم کائنی، صدیق دی صداقت تاں ہے نا، عمر دی عدالت تاں ہے نا، عثمان دا حیا تاں ہے نا، علی دی ولایت تاں ہے نا، بلال دا عشق تاں ہے نا، تیݙی حیاتی ہووے، ابن مسعود دی فقاہت تاں ہے نا۔ خدا واحد دی قسم ہے، ٻیا کجھ نہیں، حسین دی مودت تاں ہے نا۔ نعرہ حیدری۔ آؤ، جیڑھے کم واسطے میکوں سݙایا ہاوے، زیادہ تہاݙا مدعا ایہو ہا، بھئی کوں آکھو ذکر حسین کرے۔ تساں ریل گݙی دی لائن نال ٻہہ کے وی میݙی اے تانگھ رکھی ہے، میں اپݨے ٹائم تے آیاں، تساں وی ٹھیک ٹائم ݙتے۔ میں آہدا کیا پیاں، وحبک اہل بیتک، نبی فرمیندے، میݙی آل نال پیار چا کر۔ آؤ مولانا، آل نال پیار دا ہکو ورقہ سݨو چا۔ قطار بھراواں دی گھن کے ڳئی ہئی علی دی دھی۔ تساں ٻہوں سوہݨا سݨے سر، میں تہاکوں پڑھیا۔ قطار، پاݨی آلا ٻہہ ونڄ ٻچہ۔ ٻہہ ونڄ، پیاسیں دا ذکر ہے، 2 منٹ ٻہہ ونڄ ٻچہ۔ ناراض نہ تھیوائے۔ قطار بھراویں دی گھن کے ڳئی ہئی علی دی دھی۔ جوڑی پتراں دی رلا کے گھن کے ڳئی ہئی علی دی دھی۔ میکوں ایمان نال ݙس، جیڑھی قطار گھن کے ڳئی ہئی، واپس کیویں ولی؟ مولانا صاحبہ، دھیریں دے بڑے درد ہوندے نیں، بھیݨیں دے بڑے درد ہوندے نیں۔ 13 محرم کوں بی بی پیدل ٹری ہے، کیویں ٹری ہے، علیحدہ موضوع ہے۔ ابن زیاد دے دربار اچ خطبہ ݙتے سی، اے علیحدہ موضوع ہے۔ یزید دے دربار اچ خطبہ ݙتے سی، علیحدہ موضوع ہے۔ ٹردی، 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 جیڑھے ویلے آئی ہے نا مدینے دی ڳلی وچ۔ کیا بات ہے تہاݙی۔ بے غوری نہ کرائے، نعرہ نہ مرائے، آرام نال سݨائے۔ بی بی اماں فضہ کوں آہدی، فضہ اماں جی، اکھے توں اپݨے مکان ونڄ۔ سئیں توں فرمایا، میں پورے رستے ٹردی رہ ڳئی ہاں۔ اڄ اپݨے گھر ویندی ہاں، ݙیہدی ہاں، میکوں دھیریں سنڄݨیندیاں وی ہن کہ کائنا۔ شالا تیݙے ہنجوں اللہ قبول چا کرے۔ روواں تاں میں روواں، روواں تاں یاسین رووے، رووں تاں اساں کمی رووں نا۔ اللہ واحد دی قسم ہے، بھیݨ ہووے تیݙی، تیݙے دروازے تے آوے تے توں سنڄاݨے نہ، اے تھی نی سڳدا۔ فدا حسین، بی بی جیڑھی چادر پا کے ٹری ہئی، برقع پا کے ٹری ہئی، ایویں گھر دے اڳوں آ کے ایں رنگ اچ ٻہہ ڳئی ہے، ایں رنگ اچ۔ تے اے ایویں دروازہ کھڑکاوݨ پئی ہے۔ ول آہدی ہے، دروازہ کھڑکیندیاں، ایویں جو کھڑکاوݨ پئی ہے، اندروں ݙو دھیریں قرآن ٻیٹھاں پڑھدیاں۔ قرآن ٻیٹھاں پڑھدیاں ہن۔ نذیر بھرا، ہوں ویلے بی بی رک ڳئی ہے، چلو دھیریں قرآن پڑھدیاں ٻیٹھن، ذرا سݨ گھناں۔ بیبیاں قرآن ٻیٹھاں پڑھدن، بی بی زینب سݨدی ٻیٹھی ہے۔ جیلے انہاں قرآن پڑھے تے بی بی قاری صاحب آکھے، سبحان اللہ۔ یاسین، اس ویلے وݙی بھیݨ چھوٹی کوں آہدی ہے، توں قرآن پکڑ، ٻاہر کوئی فقیرݨی آئی ٻیٹھی ہے۔ رب کنے منگو۔ ہر ہک آکھݨی وستی، میں تہاکوں کوئی چیک نہیں کرݨا، میں طبیعت نال ٻیٹھا پڑھداں۔ فدا حسین، جیڑھے ویلے ٻچی آکھے نا، کوئی ٻاہر سوالݨ آئی ٻیٹھی ہے، اماں آکھیا، میں علی دی دھی ہاں، میری اماں دے دروازے تے دار سورت اتری ہوئی، متاں کوئی فقیرݨی خالی ونڄے۔ حافظ صاحب ڄاݨدا ہوسن، جیلے ٻچی ایویں 4 درہم چا کے نا، ایویں در ہݙاکا، جیڑھے مظفر گڑھ دے ٻیٹھے ہو، تہاکوں سمجھ آ ویسی، ادھے در کوں ہݙاکا آہدن، پردے دار دی دھی ہئی نا، تے بی بی وی پردے وچ ٻیٹھی ہئی نا، ڳلی وچ ٻیٹھی۔ بی بی ایویں نذیر بھرا 4 درہم کڈھ کے آکھے، اے گھن سوالݨ، ناراض نہ تھیویں۔ بی بی ایویں ݙٹھے، بھئی میکوں دھی وی نہیں سنڄاتا۔ بی بی آہدی ہے، میں سوالݨ نمی۔ اچھا، توں سوالݨ نوی تاں کون ہیں؟ فرمایا، میں مسافرہ ہاں۔ بی بی، مسافرہ ہیں تاں سفر کر رہے ہیں، کیوں ٻیٹھی ہیں؟ ایں جملے تے جیندی ہنج آوے، اپݨی ماں دا شکریہ ادا کرے۔ فرمایا، بی ٻچی، میں مسافرہ ہاں۔ اوں آکھے، مسافرہ جو ہیں، سفر کر رہے ہیں۔ بی بی آکھے، تساں قرآن سوہݨا سݨدے وے، میں تہاݙا قرآن سݨݨ ٻہہ ڳئی ہاں۔ ٻچی دی دھاڑ نکلی، اوں آکھے، تاں ساݙا سݨے، کݙہیں ساݙی ماں زینب دا سݨے ہا۔ جیڑھے ویلے ماں زینب دا ناں آئے، بی بی آہدی اے، تہاݙی ماں کتھاں ڳئی ہے؟ اکھیں او دین بچاوݨ لنگھ ڳئی ہے، او قرآن بچاوݨ ڳئی ہے۔ نذیر بھرا، اتنا دیر اچ بی بی ٻچی دروازہ بند چا کیتے، ہیں واسطے بی بی the لقب ہے ام المصائب، جیندے سامݨے امتحان وی ہتھ ٻدھ کھڑن۔ اوکوں زینب آہدن۔ اتنی دیر اچ سید زادہ آئے، عبداللہ بن جعفر طیار، کنڈ کر کے آہدے، ناراض نہ تھیوائے، میݙی گھر دی مالکݨ کائنی، اے گھنو خیرات۔ اے ہئی پردہ علی دی دھی دا، توں پردے لہاویں تاں تیݙی مرضی، ساݙے کنے نہیں لہندے۔ ساݙی توفیق۔ تیݙی چٹی ݙاڑھی دی قسم، جیلے گھر والے کوں پتہ نہیں لڳا کون آئی ٻیٹھی ہے، ایویں جیب وچوں خیرات کڈھ کے اے گھن۔ بی بی آہدی ہے، میں خیرات نہیں منگݨ آئی، میں مسافرہ ہاں۔ عبداللہ بن جعفر آکھے، منت لا، میݙیاں ݙو دھیریں ہن، ماں کوں یاد کر کے سمجھن، اڄ رات انہاں نال گزار چا۔ بی بی آہدی ہے، چلو ٹھیک ہے۔ ہݨ بی بی پچھاں، او اڳاں۔ میں تہاکوں 5 منٹ پہلے آ ڳیاں، ڳئی ہئی بھراواں نال۔ قطار بھراواں دی ہئی۔ اے جملے میں تیݙے بھرا مرحوم واسطے پیا پڑھداں۔ ڳئی ہئی قطار نال، یاسین اللہ رنگ لاوی، واپس ولی ہے کلھی، گھر والے نہیں سنڄاتا۔ بی بی جیلے اندر ٻیٹھی ہے، سید زادہ آہدے، ایکوں بستر ݙیو چا۔ بی بی سر جھکا کے آہدے، بستر انہیں کوں ݙیو جیکوں نندر آوے، میݙے کنے نندر ناراض ہے۔ سید اپݨے حجرے وچ چلیا ڳئے۔ بی بی ایویں ٻہہ ڳئی ہے۔ وݙی بھیݨ آہدی ہے، جلدی کر، پیاسی لڳدی ہے، ایکوں پاݨی ݙے۔ اللہ کرے میں پڑھ گھناں، تساں سݨ گھنو۔ روزانہ ݙینہہ لہندے، اللہ سئیاں پاکاں دے صدقے ساݙے ملک دی بیماری ختم کر، کعبے دی رونق بحال کر، مسجد نبوی دا رونقاں بحال کر۔ میݙا اللہ، اتھاں جیڑھے بے اولاد ٻیٹھن، بے اولاد ݙے۔ فدا حسین، میں کیویں جملہ پڑھاں، تساں کیویں سݨسو؟ اللہ تہاکوں رنگ لاوے، سئیں، اللہ تہاکوں رنگ لاوے۔ توں آپ بڑا سوہݨا خطیب ہئیں، میں قربان تھی ونڄاں۔ اے ایویں جو بی بی پاݨی چا کے، یا نا پیر فاروق شاہ، میݙی سیݨ کوں آہدی ہے، گھن پاݨی تاں پی چا۔ اے ایویں پاݨی آئے۔ ہݨ میں تاں ݙکھائے بیکاری نہ کرائے۔ ایویں پاݨی آئے تے ٻچیں دی عادت ہوندی ہے، او گھل ملݨ دی کوشش کریندن، گھر اچ مہمان آوے، تساں مہمان نواز لوگ ہیوے، ٻچی پہلا سوال کیتے، ہیں بی بی، تیݙے پتر کتنا ہن؟ جیلے پتریں دا ناں آئے، بی بی دے ہتھ وچوں پیالہ ڈھہہ پئے۔ بی بی آہدی ہے، میݙی جوڑی پتراں دی۔ انہاں آکھیا، کمال ہے، تیݙے وی ݙو، ساݙی اماں دے وی ݙو۔ اچھا بی بی، تیݙے کے کے جیݙے ہن؟ بی بی آہدی ہے، ہک 9 سال دا ہا، ٻیا 8 سال دا ہا۔ ٻچی آہدی ہے، کمال ہے، تیݙے وی ݙو، ساݙی اماں دے ݙو، اوندا وی ہک 9 سال دا، ہک 8 سال دا۔ اچھا، اے تاں ݙسا، تیݙے بھتریجے کتنا ہن؟ فرمایا، میݙے چھی بھتریجے۔ ٻچی ݙوݙے نال ڳلݨ پئے ڳئی ہے۔ آہدی، اچھا، اچھا، تیݙے وی چھی، ساݙی اماں دے وی چھی، لیکن ناراض نہ تھیویں، سوالݨ ہے، تیݙا کوئی اکبر جھیاں بھتریجا کائنا ہا؟ میݙا بھتریجا کینا ہا۔ بی بی آکھے اکبر کون ہا؟ اوں آکھے او ہا جیکوں بکھے ݙیکھن ہا تاں رڄ ویندے ہن، پیاسے ݙیکھن ہا تاں تریہہ لہہ ویندی ہئی۔ پیر فرخ شاہ، بس تھی ڳئی ہے محفل دی۔ بھئی کیویں پڑھاں؟ ملکو دی برسی تے آوݨ آلے بھراوو، بی بی آکھے اچھا تیݙے وی چھی بھتریجے، ساݙی اماں دے وی چھی، اے ݙسا تیݙے بھرا کتنا ہن؟ بی بی ایویں آکھے، بی بی آہدی ہے میݙے 18 بھرا ہن۔ جیڑھے ویلے 18 بھراویں دا ناں آئے، ٻچی اٹھی اے، وݙی بھیݨ کوں آہدی اے، روٹی نہ پکا، ڄل سنڄاݨ، ساݙی اماں آئی ٻیٹھی اے۔ ٻچی آہدی اے، خیر منگ خدا کنے۔ کیویں؟ آہدی اے، پورے عرب اچ ساݙی ماء دے 18 بھرا ہن، ایندے بھرا 18، ایندے چھی بھتریجے، ایندی جوڑی پتراں دی۔ اللہ گواہ اے، ٻچی اٹھی اے، وݙی بھیݨ کوں نال لیسی، سامݨے ٻہہ ڳئن۔ فرخ شاہ، تیݙی ݙاݙی اماں اپݨے گھر وچ وی پردہ کر کے ٻیٹھی اے۔ وݙی دھی آہدی اے، مئی سر توں برقع لہا، سیدیں دا گھر اے۔ بی بی وت وی چادر ٻدھی، چادر پاتی ٻیٹھی اے۔ ول چھوٹی دھی آہدی اے، چہرے توں کپڑا لہا، توں کوئی زینب ہئیں، اتنا پردے ٻیٹھی کریندی ہئیں۔ اللہ بے اولادیں کوں اولاد ݙے، ساݙے گناہ معاف فرما۔ انہاں 70,000 لوکیں وچ ساکوں پا، جنہیں کوں بغیر حساب دے جنت بھیڄݨے۔ ٻچی آہدی اے، توں اتنا پردہ ٻیٹھی کریندی، توں کوئی ساݙی ماء زینب ہئیں؟ جݙے زینب دا ناں آئے، بی بی چہرے توں کپڑا لہائے۔ ہک آہدی اماں کوئی نہیں، اے تاں ݙکھے دی ماری اے۔ ہک آہدی اماں اے، بی بی اٹھی اے، ݙوہیں دھیریں دے مونڈھے تے ہتھ رکھیسی، آہدی اے، نہ گھبراوو، میں تہاݙی ماء زینب ہاں۔ توں زینب ہئیں تاں ساݙا عون ویر کتھاں، ساݙا اکبر کتھاں؟ بی بی آہدی اے، سارا کجھ ݙے آئی آں، نانے دا دین بچا۔ سارے روندے ٻیٹھے وے، میݙے واسطے دعا کرے۔ میں 21 سال توں ذکر ودا کریناں، میں ہݨ نیت کیتی ودا میں بی بی the قبر تے ویساں۔ میں مدینے کافی دفعہ ڳیاں، سئیں سݙویندن، میں تاں سائیکلیں تے پھرݨ آلا بندہ ہامی۔ بابا صاحبان، ہݨ دل کریندے علی دی دھی دی قبر تے ونڄاں، صرف ہکا ڳالھ کریساں ونڄ کے، سکدا وداں۔ جݙے ویساں ایویں سر جھکا کے جیویں نوکر ٻہندن، ہتھ ٻدھ کے آکھساں، سئیݨ میں پاکستان اچوں آیاں، میں بھابھیں دا قبراں کٹھیاں ݙٹھن، میں بلوچیں دا قبراں کٹھیاں ݙٹھن، میں گیلانیں دا قبراں کٹھیاں ݙٹھن، میں قریشی آں، ساݙیاں قبراں کٹھیاں بݨدن۔ توں ݙسا، ہاویں تھکی ہوئی شام دے سفراں دی، پر صبر عجیب ݙکھائے نی۔ کربل توں گھن کے دمشق توڑیں ݙاڈھے اوکھے پندھ نبھائے۔ ݙاڈھے اوکھے پندھ نبھائے۔ میں کیویں پڑھاں، ہاویں تھکی ہوئی شام دے سفراں دی، پر صبر عجیب ݙکھائے نی۔ کربل توں گھن کے دمشق توڑیں ݙاڈھے اوکھے پندھ نبھائے نی۔ جیڑھے اکبر دی شادی تے اوئے پتر ویل کرائے نی، میکوں ݙس مخدوماں، نام خدا دے کدی ویر وی ملݨے۔ جی جی، میں پڑھدا، ٻچہ ہتھ نہ ٻدھو، گرمی ݙاڈھی ہے۔ میں کیڑھا ݙکھ پڑھاں سئیݨ دا؟ مہربانی فرماوو، بس ایہو پیغام ہیوے، قبر بڑی اوکھی وے، ترائے کماں تے نال پیار کرو۔ ہک تاں اپݨی زبان تے کنٹرول کرو، ݙوجھا گنہگار ہیں، کوئی ساݙے وچوں بختیار کاکی باقی باللہ نہیں۔ مصلے تے ٻہہ کے رب کوں منایا کرو، تے جݙݨ اہل بیت دا ذکر سݨو، ایویں سݨیا کرو جیویں نذیر حسن دا بھرا ٻیٹھا سݨدے۔ مصطفیٰ وی راضی تھی ویسی، خود خدا وی راضی تھی۔ راضی ہوئے سرکار سئیں؟ اللہ قبول کرے سئیں۔ میݙے نال میݙا ہمسفر ہے، کوئی اگر عزت کرو تاں 2 منٹ کوں ݙیو چا۔ جے توڑی لنگر آوے تاں تساں سارے ایندی خدمت وی کرے چا۔ میں عزیز مکرم علامہ فدا۔